بسم اللہ الرحمن الرحیم۔ گوش کنت بیلاں، گوش کنت بیلاں، دوستی و مہراں لڈتگ، جہ بجا دیواناں مروچ آساں بنجتگ۔ مئے وتی قوم ءِ ناتفاقی ءَ گیش کتگ، ود مہ ود جنگ انت مادنیں راہش گار کتگ، بے پتیں غدار و ملام واراں گیش کتگ، ملک دری مرداں گپتگ و بہر و بانگ کتگ، چہ مئے سستی ءَ دری ڈونگاں پل کتگ، سرزمین لبواراں وتی دستاران کتگ، پہ مئے کوشا آرتگ و لشکر مچ کتگ، ہچ میارش پر نہ انت ما وت چو کتگ، دست وت غداری مئے جندا وت کتگ، لاتیا سوگند وارتگ و بد لبزی کتگ، لاتیا زر ءِ ہاترا وتی ناموس بہا کتگ۔ مروچیگیں اے عظیم الشان جلسہ عام ءِ تہا نندوکیں مئے گران مذہبیں کماش و ورنا، سلام علیکم۔ مرچیگیں اے جلسہ کہ 8 تاریخ ءِ الیکشن ءِ حوالہ ءَ بوگ ءَ انت۔ سنگتاں گپ جت، وہد باز کم انت، ما ہم لہتے گپ جناں۔ اے الیکشن عوام ءِ اور ڈرگ مافیا، لینڈ مافیا، بارڈر مافیا اور ٹالر مافیا ءِ درمیان ءَ بیگیں جنگ۔ یک نیمی ءَ عوام ءِ، دومی نیما ٹالر مافیا ءِ۔ یک نیمی ءَ عوام ءِ، دومی نیما بارڈر مافیا ءِ۔ یک نیمی ءَ عوام ءِ، دومی نیما ڈرگ مافیا ءِ۔ یک نیما عوام ءِ، دومی نیما لینڈ مافیا ءِ۔ بلے من شمارا گوشاں، مرچیگیں ریفرنڈم ءَ ثابت کتا، اے درستاں شکست وارتا، شکست وارتا، شکست وارتا۔ اے جلسہ نہ خضدار ءَ چہ مردم آرگ بیتا، نہ پنجگور ءَ چہ مردم آرگ بیتا، نہ سوراب ءَ چہ مردم آرگ بیتا، نہ کلات ءَ چہ مردم آرگ بیتا، نہ کیچ ءَ چہ مردم آرگ بیتا۔ اے ضلع گوادر ءِ مخلوق، اے ضلع گوادر ءِ مخلوق۔ اے جلسہ پر ایشی یک کلدارے خرچ کنگ نہ بیتا۔ ہر کس گوں وتی جذبہ ءَ آتکا، جذبہ ءَ آتکا، جذبہ ءَ آتکا۔ اے جلسہ کہ مرچی بوگیں، ایشی ءِ تہا ما وتی مات گوار نہ لوٹائینتگاں، مشترکہ جلسہ انت۔ نہیں، 6 تاریخ ءَ حق دو تحریک ءِ نیما کہ زالبولانی جلسہ بئیگیں، اچھا، ایشی ءَ بھی دو ہمینچو مستر بھی شمارا ثابت کتا۔ ما یک جستے کناں۔ شما ٹالراں زرا لوٹے یا نہ لوٹے؟ شما ٹالراں لوٹے؟ ٹالراں نہ لوٹے، گڑا 8 تاریخ ءَ کرگوشکا ووٹ بہ دیتا، کرگوشکا ووٹ بہ دیتا۔ شما بارڈر ءَ آزاتانہ تجارت لوٹے، ٹوکن ءَ ختم کنگ لوٹے، پکا لوٹے، گڑا 8 تاریخ ءَ کرگوشکا ووٹ بہ دیتا۔ پرچا آ نمائندہ 40 سال ءَ بیتگاں، ٹالر ختم نہ بیتگاں، گیش بیتگاں۔ آ نمائندہ 40 سالیں نمائندگی کنگا، بارڈر ءِ تہا مئے مخلوق سبک کنگ بیتگاں، سبک کنگ بیتگاں۔ شما منشیات ءِ خاتمہ لوٹے؟ پکا یا لوٹتا؟ گڑا 8 تاریخ ءَ خرگوشک ءِ سرا ٹپا بہ جنے، خرگوشک ءِ سرا ٹپا بہ جنے۔ پرچا اے مردم موجود بیتگاں، نمائندگی کتگے، گلی گلی ءَ کسے کرش بہا بیتا، مئے مردم منشیات ءِ شکار بیتگاں نوجوان۔ شما وتی تذلیل ءَ ختم کنگ لوٹے، گڑا 8 تاریخ ءَ کرگوشک ءَ ووٹ بہ دیتاں کہ کرگوشک ءِ واجہ ءَ سرا کفن بستا کہ شما تذلیل ءِ خلاف جنگ کتا۔ شما اسکول ءَ ٹیچر لوٹے، گڑا 8 تاریخ ءَ کرگوشک ءِ سرا ٹپا بہ جنے، ایشانی موجودگی ءَ 40، 56 کسے اسکول بند اے، ٹیچر نے اسکول ءَ۔ شما ہاسپٹلاں درمان و ڈاکٹر لوٹے، گڑا 8 تاریخ ءَ کسے کرگوشک ءِ سرا ٹپا بہ جنے، ایشانی موجودگی ءَ کسے پچا ایشانی وتی چک لندن ءَ وانگ ءَ ایں، علاج لندن ءَ کنگ ءَ ایں، ما شما بزگیں، ما مخلوق بزگیں، اے وتی جنگ ءَ وب بکنے۔ شما بجلی و آپ لوٹے، گڑا 8 تاریخ ءَ کرگوشک ءِ سرا ٹپا بہ جنے۔ پرچا ادا کستیں 87 ءَ جیونی ءَ مردم شہید کنگ بیتگاں، انگاں و جیونی ءَ و ضلع گوادر ءَ آپ پہ ورگا نیستیں۔ انگاں و بجلی نیستیں۔ ما پرچا گوشاں کرگوشک ءَ ٹپا بہ جنے؟ اے خاطرا کہ کرگوشک مولانا ءِ و حق دو تحریک ءِ نشان ایں۔ آ نمائندہ بیتگاں، شما اختیار داتا بیتگاں، شما تذلیل بیتا، اے لگور خاموش بیتگاں و مولانا ءِ سرا کفن بستہ در اتکا۔ مولانا ءَ اختیار گون نہ بیتا، اے ٹالرانی خلاف جنگ کتا۔ مولانا ءَ اختیار گون نہ بیتگاں، جنگ کتا۔ و دومی، ادا دگہ پیپلز پارٹی آرتگے۔ پیپلز پارٹی آرتا، صحبت و ناچیں کہ پیپلز پارٹی اتکا۔ نی من جست کناں، بلوچاں، شما بلوچے، شمئے درستانی تعلقداری سیاد وارث لیاری ءَ، گولیمار ءَ، ملیر ءَ، جہانگیر روڈ ءَ، ما پیپلز پارٹی والایاں جست کناں کہ استیں اینچو سال ءَ شما اقتدار ءَ بیتے سندھ ءَ، شما گولیمار، لیاری و کسے جہانگیر روڈ و ملیر ءِ توکا تبدیلی آرتا کہ نی مکران ءَ کائے پیپلز پارٹی، پیپلز پارٹی مکرانی چیزے؟ پیپلز پارٹی مکرانی چیزے؟ و آ نمائندہ ہم گوشاں، ما انی کڈانا مکسرا دشتا تا بلنے گورا شتگاں۔ 40 سالیں اودا بھی حکمرانی کنگاں۔ اے درستیں پارٹی مئے دیما اوشتاتگاں، اے درست اقتدارا بیتگاں، درست اقتدارا بیتگاں۔ مکران تا کڈانا چہ شتگیں، صاحب، یکے اگاں مکسرا برو، ہورے، خدا ہورے بداں، رحمتے آ زحمت جوڑ بی۔ کور آپ بیاری، ماہی تک کسے پل نے، کسے مردم بگوزاں آ دیما برواں۔ کتریز، کتریز ءَ چیک پوسٹے ہستیں۔ اے واجہ بہادریں نمائندہ بیتا، انگا دارگ نہ باں۔ بیائے مارا ووٹ بدے، شمارا کلام بجاں، شما ووٹ ءِ قابل۔ کتریز ءَ چیک پوسٹے، شمارا ما گوادر ءِ مردماں گوشاں، دشت ءِ مئے مردماں بدئے، کتریز ءِ چیک پوسٹ ختم بہ بی مہ بی؟ راہ مردماں دئیگ بہ بی مہ بی؟ بھئی، شما 40 سالا اقتدارا بیتگے، شما 13 نمائندہ بیتگے، شمارا شرم نہ اتکا، شما ہمیچو بگوشے کستے، اگر چیک پوسٹا ختم نہ کنے، مردماں راہ بدے مندا برواں۔ نیم گھنٹہ راہیں، نیم گھنٹہ راہیں۔ مخلوق عزیز اودا نشتگاں، خونی رشتہ دار نشتگاں۔ مند مردم ادا ات نہ کن دشتا، دشت مردم اودا شت نہ کن۔ آ ما بتراں، مندا چے تربتا 8 گھنٹہ یا 7 گھنٹہ یا پدا بیائیں تے وتی علاقہ ءَ۔ شرمی گپے نا۔ گڑا اے مندے تمپے عوام ءَ ما گوشاں، دشت ءِ بل ءِ گورے، اے مرد کہ تمپ ءِ، اے لائق ءَ شمئے نمائندگی ءِ بلوچانی؟ اے لائقاں؟ من شمارا گوشاں، اے زوراکانی وکیلاں یا زوراکانی وکیلاں کامیاب بکنے یا عوام شما وت جد و جہد بکنے، ایشاں ڈن ءَ بکنے او وتی اتحاد ءَ بدارے۔ شمئے کامیابی، من شمارا گوشاں، شما کامیاب ئے، شمئے ہارا اے درو برتگ انت، پتار پدر برتگ انت۔ من شمارا ہر وہدا گوشتا، شما زرے کشا نشتگے، نیلیں زرے فطرتا بزیرے، نیلیں زرے عادتا بزیرے، نیلیں زرے خصلتا بزیرے، نیلیں زرے عادتیں، نیلیں زرے فطرتیں، نیلیں زرے خصلتیں کہ آئیے سوریں آپ، آئیے سالٹش واٹر، آ کسے نہ کٹی، کٹتگے نہ لیپکاں، کٹتگے نہ لیپکاں۔ مرچی چو شما سیلاب وڑا نشتگے، چونکہ شما سیلاب کتا، اے شمے ہار بازینے کسے لیپکاں، بازینے لیپکاں، بازینے لیپکاں۔ او یک گپے ما خبردار کنگ لوٹاں۔ ادا الیکشن بیگیں۔ سرکارا ما گوشاں، بلوچستان ءِ ورنایانی، بلوچستان ءِ نوجوانانی ڈیموکریسی ءِ سرا اعتماد ہمے واسطہ پرشتا، جمہوریت ءِ سرا اعتماد ہمے واسطہ ختم ایں کہ صاحب، اوٹ آگے کلیر، کٹی کئیر۔ اے دھندا ءَ بند بکنے۔ اگاں عوام ءِ مینڈیٹ ءَ گوں کسیا سازش کو، گڑا من گوشاں اے ہار ءِ دیما کس داشت نہ کن، کس داشت نہ کن، کس داشت نہ کن۔ عوامی طاقت ءِ دیما کس داشت نہ کن۔ بجاں تیر، بجاں سر با شمے تیر ءَ۔ بجاں یکی ءَ نلے گوں، ادا آپ ورگانی نلے گوں بڈے نلا بل وجہ نل زنگ کپتا۔ جنگل، جنگل، گریشگ، درچک ہر رو کم بیان بیتا۔ پدا درچک گالتا ما کم ڈگی، ایشی دستک چمائیں۔ ایشی دستک چمائیں۔ لہذا ہر کسا پجا بیارے، کیا دبوکا جتا، بلوچ پوشاکا بلوچ خلاف جنگ ایں۔ اگاں شما عزت زندگی گوازینگ لوٹے، گڑا من گوشاں، شما نہ مولانا ءَ ووٹ دئیگے، نہ منا ووٹ دئیگے۔ حق دو تحریک عوام جدوجہد، عوام، عوام ءَ ووٹ دئیگے۔ شما زر ءَ ریجیکٹ کنگے، شما طاقت ءَ ریجیکٹ کنگے، شما کلات ءَ پروشگے، شما اے تاریخ ءَ گوادر ءِ عوام، گوادر ءِ عوام اے تاریخ ءَ کہ لکھگے، اے پورے بلوچستان ءَ لکھگ بی کہ میراث نئیں میر و سردار و نوابانی، کولی پہ وتی سولیں بچانی بلوچستان۔ منتوار۔